السلام عليكم، وش راكم احبابنا؟ جيناكم اليوم فيديو دويره في الجنينة تاعنا في البلاد، نتمنى يعجبكم. هذه هي المدرسة اللي قريت فيها طبعا. يعني حلم حياتي ندرس كيش نهار هنايا لو كان يوم. وإن كانت أنا ذاك مش على هذه الصورة تحسنت بزاف، بصح هذه هي. طبعا قسمي كان اللي هي في الطابق الثاني، القاعة الأولى، أمام الصورة هذيك سواسوة على جنينتنا اللي فيها طبعا قبر والدي وعمي ربي يرحمهم بين زوج. وجنينتنا راهي باب تاعها قبالة قدامي، قبر الوالد والعم، وتحت الجنينة. حنا عندنا في عوايدنا هكذا لما يكون عندنا un espace privé ندفنوا فيه اعز الناس لينا. السلام عليكم، انتم السابقون ونحن اللاحقون. طبعا ما تفوتنيش الفاتحة هنايا. وانا طبعا اشجار تين تاعنا. وهكذا حتى لتحت كامل جنينتنا. والله هذه شجرة تاع زيتون مانيش شافية لا منين خرجت ولا وين كانت هنا. مانيش عارفة يعني هاد l'espace منين جانا، يا دحسوا لهي هاد الجنينة يا كانت مخبية بكاشي وفرسوه. انا ما نجيش يعني في الغالب اطلاقا يعني لهنا. راح نحوس لي كاش بلاصة نقعد فيها ونصور لتحت. هاي هذه هي الجنينة حتى تحت كامل كما راكم تشوفوا، المزاربة من الأطراف. التين ما بقاش بحسب ما راني نشوف. انا شكيت غير شجرة تاع التين هذيك اللي حدا الدار اللي عاد فيها شوية حبيبات، وان كان يعني نشوف فيهم شي وحدين هكذا بصح في بعاد. لا غير بانت الجنينة بعد ما سيجوها وفرسوها مليح. انا نازلين تحت باش نوري لكم واحد المفاجاة. نتمنى يعني انه راح ننجحوا نخرجوا هذا العملاق هذا اللي انا جايين على جالو. انا ما نعرفش حتى اسمه بالعربية، يعني راح نطلب من اختي صغيرة تقول لي كيفاش راح نسميه. اما هنايا بالعكس، ها انا لقينا كاينه هنايا صندوق واحد تاع نحل، ها هو عاد ومخلي لهما هنايا. هاولك والله غير صندوق تاع نحل. قلت لكم ما نجيش بزاف في البلاد. هاولك صندوق تاع نحل والداخل كاين نحل. هاولك راه مسقدو مليح وداير له تاويل وكل شيء. هذه شجرة تاع tisane. ها هو هنايا شحال، 1 2 3 4 5 ويدان تاع فلفله. يعني الفلفل من البلاصة اللي نحيت منها الفلفل في دلس في ال vlog. يعني شوفوا الفلفل هنايا سبحان الله راه عاد ما مدش، يعني عاد في البداية. وان كان يعني الصنف هذا تاع الفلفل يقولوا له اعرف، شوفوا مليح معايا، هو داير هكذا صغير ما يزيدش على هذا بزاف. هذا يعني spécial تاع بلادنا. ما يزيدش عليه. كاين هنايا منا وليدان واحد اخرين. هادو خاوتي في اوقات الفراغ ينزلوا لهنا ويخنشوا شوية الفلاحة. ومنها هكذا صور الدوار، طبعا دوار جميل جدا، اشجار مغطيه برك الجهة هذه. ومنها قلت لكم راح نزيدو ننزلو لعند الوحش. انا مانيش عارفه الطريق اللي عنده منين. سيكي ها والله ما نعرف، اختي الصغيرة هي اللي ورات لي الطريق. رايحة ننزل منها لعند الوحش. وانا كي راني نقول لكم الوحش يعني وحش ما يربوهش ناس بزاف، قلال اللي يربوا سلالة كيما هذه. يعني نتمنى انه يخرج، ما شكيتش هو يخرج في الليل. هاي لك دارو. هنايا يربوا الروي. شو توا الروي؟ القنفذ اللي عنده اشواك، هذاك اللي داير كي القنفذ يربي اشواك، يسموه بالفرنسيه le porc-épic. شوفوا انا راح ندخل طابلت لداخل ونسيو كيفاش نصوروه. ركزوا على الجهة هذيك au fond كامل، هاوليك وسط هذوك الحجارة كاين هكذا ويبان حاجة فيها شوك. ركزوا مليح على هذيك الجهة اللي فيها ثقبه، تشوفوا هكذا كاين الشوك بيض راه يبان وحجمه كبير بزاف. يعني dommage انا نسيت نخرجو ونصدر اصوات بصح ما خرجش. وهذه هي القدوحه تاع الماء اللي يشرب منها، هذه هي حطوها له هنايا. الحقيقة كاين هنايا béton مع سياج، وداروا فوق منه تراب باش ما يحسش بلي راهو مع على matière غريبة، وداروا له سياج من تحت ومن الفوق. بصح ما نطيقش نخرجوا دوك، انا لازم يلوح له الواحد ماكله يعني، مستحيل يخرج، يعني يخرج في نصاص الليالي. انا راني شايفاته منا راني عاقلة شوكو، عنده الشوك ابيض للاسف. يا ريتني كنت قادرة نوريه لكم. ومنا جنين تاع مامي، هاوليك هنايا تاني تو كان شوية فلفل، مع انه شابع سقي بصح ماهوش ناجح، مانيش عارفه علاه. هو في الحقيقة الفلفل هذا هو يعني السير نتاعو انه يبطى يعني. هذا فلفل حلو صغير صح بصح بنين. عشايا انا نموت على الفلفل، زوج حبيبات طماطم، شوية فلفل، شوية زيت الزيتون، كسره طايبه تمتم، ويلا en avant. هادو قاستهم شميسه هايلين. وهاي لك خليه نحل واحدة اخرى. شوفوا ال système اللي داروه، c'est un système ingénieux. شوفوا مليح بجذع الشجرة هكذا، وراهم غالقينها من الطرف. هذه مدخل النحل راهو منا الثقبه هذه. ان شاء الله يعجبكم هذا الفيديو، ودوكا راح تختمها معكم اختي الصغيرة اللي دارت معايا هذه الدويره في الجنينة في البلاد. ما اللي يعجبونو فيديو يا نسالة مع تخمم like و d'abonner مع la chaîne كنا دياو ديال ذا جديد ارثوفاث. bye bye ثنميرث. هرتوفات ان شاء الله.